سرخط مهمترین خبرهای روز: حبس 3 تاجیک قرقیزستانی با اتهام شرکت در مناقشه مرزی. تحقیقات رادیوی آزادی شرکت تاجیک ایر را چگونه مفلس کردند و نماینده قرقیزستان گفت 70 کیلومتر دیگری مرز با تاجیکستان موافقه شده است. سلام بیننده عزیز، خوش آمدید به برنامه نوید بامدادی. 3 شهروند تاجیک تبار قرقیزستان به گمان شرکت در مناقشه های مرزی به زندان محکوم شدند، ولی نزدیکان این نفران به بیگناهی آنها پایفشاری دارند. دادگاه ناحیه لیلک ولایت بادکن روز 21 سپتامبر اکمل جان، ایوب جان و امان جان را در صادر کردن جنایت هنگام نزاع مسلحانه ماه اپریل در سرحد تاجیکستان و قرقیزستان گناهکار کرد. بر اساس قرار دادگاه، اکمل جان ایسوف با گناه عبور غیرقانونی مرز، قاچاق مواد مخدر و غارتگری 15 سال و ایوب جان و امان جان را با گمان عبور غیرقانونی مرز و غارتگری 8.5 ساله به زندان محکوم کردند، ولی پیوندان این 3 نفر گفتند به حکم دادگاه راضی نیستند و برای بازبینی آن شکایت خواهند برد. رادیوی آزادی پیشتر به سندهای دست یافته بود که نشان میداد این افراد به خیانت به وطن نیز گمانبر بودند. میسره ایسوف و خواهر اکمل جان ایسوف که در دادگاه حضور داشت به رادیوی آزادی گفت این ماده از پرونده برادرش و 2 نفر دیگر برداشته شد. خواهر اکمل جان به رادیوی آزادی گفت او در سخن آخرین خود گفته از غارتگری و قاچاق مواد مخدر نسبت به او تهمت است و با ساخته‌کاری به گردنش بار کرده شده است، ولی به گفته خواهر اکمل جان دادرس به این شکایت ها توجه نکرد. باور دارم آنها را برای تاجیک بودن جزای سخت دادند، میگوید خواهر اکمل جان. اکمل جان، ایوب جان و امان جان تنها تاجیکان نیستند که از سوی دادگاه‌های قرقیزستان به زندان محکوم می‌شوند. هفته گذشته دادگاه ناحیه لیلک 2 شهروند تاجیکستان، عبدالرازق قهاروف و اسکر یونسوف را با گناه جنایت علیه صلح و غارتگری به حبس ابد محکوم کرد. برخی کارشناسان و فعالان شبکه‌های اجتماعی از حکم ابدی 2 شهروند تاجیکستان سخت انتقاد کرده گفتند حکومت تاجیکستان باید برای آزاد کردن آنها تلاش کند، هرچند بعد مناقشه مرزی آخر ماه اپریل دوشنبه و بیشکک روابط خوبی ندارند. ضمناً در ادامه برنامه اطلاعات تازه را از گفتگوی تاجیکستان و قرقیزستان درباره علامتگذاری مرز پیشکشتان میکنیم. شرکت ملی هواپیمایی تاجیک ایر چگونه به حالت مفلسی رسید و کیها در بحران شرکت منفعت دارند؟ این سوال بود که گروه تحقیقاتی رادیوی آزادی دوام 5 ماه آن را تحقیق کردند. تحقیق رادیوی آزادی نشان می‌دهد که بجای استفاده از راه‌های مناسب برای بیرون بردن شرکت از بحران، رهبران تاجیک ایر یک پس دیگر راه را برای نابودی آن هموار کردند. 3 نفر آنها با سر و صدا از کار رانده شده، نسبت به آنها تفتیش جنایی آغاز گردید. برخی حبس نیز شدند، اما هیچ یک از آنها جزای جدی ندید. منبع‌های در داخل تاجیک ایر میگویند عملکرد رئیسان این شرکت طوری بوده است که آن ورشکسته شود و آسمان را برای سامان ایر، شرکتی مربوط به حسن اسدالله زاده در عروس پرزیدنت تاجیکستان، خالی کند. اول سال 2019 تاجیک ایر از پریدن ماند و پروازهایش را به سامان ایر سپرد. زیاد از 90% 520 کارمندش پس از آن که نزدیک به 1 سال معاش نگرفتند به رخصت مجبوری فرستاده شدند. چندی از پیلوت‌های با تجربه آن را سامان ایر به کار گرفت. نتیجه به بحران پیچیدن تاجیک ایر این شد که بازار هواپیمای بی رقابت ماند و نرخ به این همگرانی چپته‌ها آسمانی شد. تحقیق رادیوی آزادی مفصل معلومات می‌دهد که از سال 2008 چگونه قدم به قدم شرکت تاجیک ایر مفلس کرده شد و راه برای شرکت سامان ایر بازگردید. شکل کامل تحقیقات رادیوی آزادی درباره سامان ایر را در سامانه رادیوی آزادی با نشان www.azadi.org و صفحه فیسبوکی ما مطالعه کنید. هفته گذشته تاجیکستان میزبان 2 نشست مهم منطقوی بود. در واخوری رهبران سازمان همکاری‌های شانگهای و سازمان پیمان امنیت دسته‌جمعی مسئله اساسی افغانستان بود. همکارانم برات یوسفی و اسکندر فیروز در گزارش خود این موضوع را به تحلیل کشیدند که این 2 نشست مهم منطقوی برای تاجیکستان با چه نتیجه به انجام رسید. мавқеъгириҳои мухталифи сарони кишварҳои узви созмони ҳамкориҳои шонгҳой дар баробари ҳодисаҳои ахири Афғонистон ва тағйири ҳукумат дар ин кишварро таҳлилгарон далели мухолифатҳои пинҳонии аъзои ин созмон медонанд. ҳарчанд нишасти душанбе ва баҳсу баррасиҳо сари мавзӯи Афғонистон созмони ҳамкориҳои шонгҳойро дар сархати аввали расонаҳои ҷаҳон қарор дода буд, аммо коршиносон онро на ба нуфузи созмон балки ба доғ будани мавзӯи Афғонистон рабт медиҳанд. дар муқобил аъзои созмон натавонистанд тасмими ҷиддӣ ва ягона бигиранд. Но здесь как басни Крылова, когда в друзьях согласия нет. вале инҷо монанд ба масъали вақте миёни дӯстон тафоҳум нест, Криловро мемонад. ҳамин тавр ҳам шуд.
тафоҳум дар байни кишварҳои созмон нест. кишварҳои туркзабон дар мавзӯи Афғонистон ба кадом як даромади молӣ таваҷҷӯҳ доранд, мисле ки ба идома додани фаъолияти молии худ таваҷҷӯҳ доранд, ки мехоҳанд имконияти худро аз даст надиҳанд. чин ҳам ҳамин мавқеъро дорад. маълум шуд, ки дар масъалаи Афғонистон бештар аз ҳама Тоҷикистон дард мекашад. Тоҷикистон аз дигарон дида бештар аз ҷанг дар Афғонистон зиён дидааст. Войны в Афганистане, да? ба қавли Наби Юсупов, нишасти душанбе фурсати муносибе барои кӯмак дар қазияи Афғонистон ва намоиши нуфузи афзояндаи ин созмон дар ҷаҳон буд, ки аз он истифодаи дуруст нашуд. вале бархе дигар аз соҳибназарон бар инанд, ки баҳси ахир ба созмон ҷони нав бахшид ва онро дар саргаҳи таҳаввулоти байналмилалӣ қарор дод. این به تاثیر در فعالیت کاری شوس و دیگر مثلا ادکب نمیتواند که تاثیر نکند. دیگر اینکه اعضای شوس و ادکب ببینید دولت‌های برقدرت در اینجا حضور دارند. خب سیاست منطقوی و دنیوی اینا حسابگزار هستند و نفوذ دارند، تاثیرگذار هستند. آنها خواستار مکالمه شدن برای آن که ما نمیتونیم نیروهای حربی را در اونجا وارد کنیم. شوس از روی قانون‌های عمومی جهانی کار میکنند. حالا می رویم به قرقیزستان و درباره آخرین خبرها از گفتگوی دوشنبه و بیشکک درباره مسئله مرزی برایتان میگویم. نظیربک بوروبایف نماینده مخصوص دیوان وزیران قرقیزستان در امور سرحدی با خبرگزاری 24 کجی گفته است تاجیکستان و قرقیزستان برای علامتگذاری باز 70 کیلومتر مرز به توافق رسیدند، ولی بوروبایف مشخصا نگفته است که این 70 کیلومتر مرز در کدام منطقه سرحدی جایگیر شده است. او تنها اشاره کرده است که این قطعه های مرزی در منطقه های جایگیر شدند که جانب ها در آنجا بحثی مرزی ندارند. جانب تاجیکستان درباره جزئیات گفت و شنودهای مرزی هیچ گونه شرح نمیدهد، ولی نماینده ویژه حکومت قرقیزستان در امور سرحد گفته است گفتگوهای مرزی با تاجیکستان تقویت یافته است و ساکنان محلی نیز به کارهای صحرایی جلب شدند. نظیربک بوروبایف درباره دهه‌های ناحیه‌های کوکتاش و آقسای که در شکل تخته شاهماتند گفته است راه حل بهترین برای این قطعه ها عوض کردن زمین است. پیشتر نیز این پیشنهاد صدا داده بود، اما جانب تاجیکستان میگوید تا حال با قرقیزستان تبادل زمین نکرده است. درازی مرز قرقیزستان با تاجیکستان 980 کیلومتر را تشکیل می‌دهد که از آن تاکنون تنها 519 کیلومتر آن معین و علامت گذاری شده است. قسمت‌های باقی مانده سرحد بحثی هستند و هر چند وقت مایه جنجال و زده‌خورد میان ساکنان و نیروهای دو کشور می‌شود. ازبکستان رفت‌های ماشین‌ها و قطارها را به افغانستان برقرار می‌کند. در این باره اسمت الله ایرگشف نماینده مخصوص پرزیدنت ازبکستان در امور افغانستان روز دوشنبه خبر داد ظاهراً ازبکستان تلاش دارد با صاحبان نوی قدرت در افغانستان گروه طالبان رابطه نزدیک برقرار کند. به گفته نماینده مخصوص پرزیدنت ازبکستان در امور افغانستان تاشکند مرزش را با افغانستان به دلیل پنجشنبه وبای کرونا ویروس بسته است، نه با سبب‌های دیگر. حالا معلوم نیست که مرزها تا کی بسته می‌مانند. زیرا ایرگشف میگوید بازشوی مرز با افغانستان نه تنها از بهشوی وضع وبا بلکه از تشکیل نیازهای نوی دولتی در آن کشور وابسته است. روای نقلیات بین ازبکستان با افغانستان در ماه مارس سال 2020 با دلیل پنجشنبه وبای کرونا ویروس قطع شده بود. بخش یک روز تاریخ را همکارم خیرامان بقازاده تقدیمتان میکند که مهمترین تحولات تاریخی در روز 22 سپتامبر را فرا میگیرد. 22 сентябри соли 1998 дар назди манзилаш дар душанбе дар як суиқасди мусаллаҳона узви комиссиони оштии миллӣ Отахон Латифӣ кушта шуд. куштори журналисти маъруфи тоҷикро талоши латма задан ба ҷараёни сулҳи тоҷикон номиданд, чун ӯ яке аз ширкатдорони фаъоли музокироти сулҳ ва имзои созишномаи миёни ҳукумат ва мухолифон буд. чанд силоҳ ба дастро гунаҳгори қатли ӯ номиданд, вале бо ин вуҷуд асрори марг ва сабаби қатли ӯ то ҳол нокушода мемонад. 22 сентябри соли 2001 чанд рӯз баъди изҳори омодабоши Иёлоти Муттаҳидаи Амрико ба мубориза бо терроризм дар Афғонистон, дар душанбе президент Эмомалӣ Раҳмон гуфт Тоҷикистон ҳам омода аст ба ин ҷабҳа бипайвандад ва бо Иёлоти Муттаҳида ҳамкорӣ кунад. раҳмон гуфт душанбе ҳамлаҳои террористии зидди Иёлоти Муттаҳидаро ки ҷони 3000 нафарро гирифт маҳкум мекунад. Тоҷикистони ҳаммарз ба Афғонистон давоми 20 соли ҳузури нирӯҳои байналмилалӣ аз ҷумла ба нирӯҳои фаронсавӣ кӯмак кардааст.
сентябри соли 2018 нахустин гурӯҳи занони тоҷики ҳамсарони ҷангиёни узви гурӯҳи давлати исломӣ дар бағдод ба зиндон маҳкум шуданд. Дар маҷмӯъ додгоҳи бағдод дар чанд моҳи баъдӣ 46 зани тоҷикро бо гуноҳи ҳамкорӣ бо давлати исломӣ ба зиндон, аз ҷумла 4 нафарро ба ҳукми қатл маҳкум намуд. аксари онҳо ки аз гумроҳӣ ҳамсаронашонро дар сурияву ироқ ҳамроҳӣ карданд, фарзандони худро ба ихтиёри давлати тоҷикистон вогузор карданд. قرب روبل روسی در برابر اسعار ملی سامانه کمی بلند شده است. ارزش دلار باشد تقریبا به تغییر است. بیننده عزیز، اینجا رسیدیم به پایان برنامه نوید بامدادی. برنامه بعدی ما ساعت 13 به وقت دوشنبه و 11 به وقت مسکو تقدیم شما می شود. تا آن دم خدا نگهدار.